جج صاحبان جناب، راؤنڈ نمبر 6 دے فرسٹ سیکنڈ ناں لکھاؤ۔ اشرف، ادھر آ جاؤ۔ ووٹنگ ہوئی، اس کو فرسٹ آیا، وہ انعام دے رہے ہیں جناب کجرا گروپ والے۔ اللہ تعالیٰ جناب دی زندگی دراز فرمائے جی۔ رانا محمد شریف صاحب شوقیناں دا بہت ہی پراݨا شوقین۔ واہ جی واہ۔ چوہدری لیاقت علی نمبردار صاحب، رئیس صاحب خانپور۔ لائیو مناظر دیکھ رہے ہیں کہ جو بیل ہے وہ مقابلہ جیتنے کے لیے گاڑیاں جو ہے وہ دوڑ لگا رہی ہیں اور شہریوں کا ایک شاید ایک رش لگا ہوا ہے اور اب دیکھتے ہیں کہ کون سا بیل جو ہے وہ فاتح ہوتا ہے۔ یہ آپ کا فائنل ہے اور نظر آ رہے ہیں لڈو بیل اور روہت ہے۔ یہ ہے۔ اللہ تعالیٰ جناب دی زندگی دراز فرمائے جی۔ رانا محمد شریف صاحب شوقیناں دا بہت ہی پراݨا شوقین۔ واہ جی واہ۔ چوہدری لیاقت علی نمبردار صاحب، رئیس صاحب خانپور۔ اللہ تعالیٰ جناب دی زندگی دراز فرمائے جی۔ رانا محمد شریف صاحب شوقیناں دا بہت ہی پراݨا شوقین۔ واہ جی واہ۔ چوہدری لیاقت علی نمبردار صاحب، رئیس صاحب خانپور۔ استاد جانو صاحب خوش آمدید آکھنے جی، بڑی مہربانی۔ چیک نمبر 360، ویری گڈ۔ یہ پتنگا جا رہے ہیں۔ پتنگا بیل جا رہے ہیں جی، پتنگا بیل 683 بڑا 24۔ ججاں دے حکم دے مطابق انشاءاللہ اعلان ہوئے گا۔ کیا بات ہے۔ تشریف لیا رہے جناب، اس دے بعد جناب رانا محمد شریف صاحب، رئیس صاحب سیٹھ والا، زندگی دراز ہونی چاہیے جی۔ استاد گامو صاحب، کیا بات ہے۔ ہک سوٹ ہے، ٹرافی تیرے قد توں وی وݙی ہے۔ اللہ خیر کرے جی۔ بھائی استاد گامو واسطے۔ پابندی، کوئی گݙی، کوئی بولد اس توں بعد اڳے نہ جائے جی۔ جناب چوہدری ذکی ذکاء اللہ گجر صاحب۔ وہ دیکھنا، جہاز اڑ رہا۔ راؤنڈ بالکل تیار ہے جناب، توجہ فرماؤ۔ پئے جاندے نے سڄݨا، پئے جاندے نے۔ جی مہربانی جناب سردار مدیب سنگھ جی، خوش آمدید، welcome to Pakistan. سردار افضل خان بلوچ صاحب، جناب۔ حاجی سرور میموریل ٹرافی، بہادر بیگ۔ جناب چوہدری واحد بابا صاحب، چوہدری عبدالسلام جٹ صاحب۔ ملک پاکستان دے جنے سٹار بیل اڄ ساݙے گراؤنڈ دی زینت آ، ساݙے گراؤنڈ دا شنگار، ساݙے اچے اچے پراہݨے نیں۔ جناب چوہدری واحد بابا صاحب، چوہدری عبدالسلام جٹ صاحب۔ جناب چوہدری واحد بابا صاحب، چوہدری عبدالسلام جٹ صاحب۔ جناب چوہدری واحد بابا صاحب، چوہدری عبدالسلام جٹ صاحب۔ تعاون دا بے حد شکریہ۔ 13واں آل پاکستان ماسٹر جاوید اقبال میموریل بیل گاڑی میلہ، پیرمال، ضلع ٹوبہ ٹیک سنگھ، جس دا ستواں راؤنڈ بالکل تیار۔ رستیاں توں ٻاہر بندے، بانساں تے رسیاں توں ٻاہر بندے، کوئی وی دوست ویر ادھرلی سائیڈ توں وی، ادھرلی سائیڈ توں، سڑک والی سائیڈ توں وی کوئی دوست ویر اندر نہ آوے، مہربانی آ۔ آخری اعلان آ، پلیز مہربانی۔ ست بسم اللہ جی آیاں کنے جناب رانا محمد۔ رستیاں توں ٻاہر بندے، بانساں تے رسیاں توں ٻاہر بندے، کوئی وی دوست ویر ادھرلی سائیڈ توں وی، ادھرلی سائیڈ توں، سڑک والی سائیڈ توں وی کوئی دوست ویر اندر نہ آوے، مہربانی آ۔ آخری اعلان آ، پلیز مہربانی۔ ست بسم اللہ جی آیاں کنے جناب رانا محمد غفار گوگن جٹ صاحب، جگر بیل گروپ والے دی طرفوں دو اناؤنسراں واسطے مطلب 1000، 1000 انعام اور جناب پنج۔